آج کی تازہ خبر بانڈی پورہ میں تار گر گیو چار گجرانی مار گر گیو دم رڈ گجی غم چھن روزن تار گڑ گر کبابا آئی ریپیٹ بانڈی پورہ میں تار گر گیو چار گجرانی مار گر گیو دم رڈ گجری غم چھن روزن تار گڑ گر کبابا موٹر بس کل آواز پکان نہ پکن تو بیس ادب تول لگے بلائے تیل کر پکن
أوزو بلاي يوما شيطان سرطان شيطانو دو توري يمني ناي خخرين يا أيها المشاچين لا تتوتون يا أيها المشاچين لا تتوتون اندقاني أنا رجل غريب ليس بمشرداني بايو بزرگور دوستو الله تعالى سند شو سٹھا کرم تفضل يمس يت جاي پٹھن وكنس جمع کر اور يتنسن دتن اسہ درس مندل کتاب پرنک اخ وقت اخ چونکہ میں پر مندل کتابی ہندی اخ ورڈ اخ یا ایہل مچھا چھین اللہ تتن تو اندکانی انا رجل غریب لیس بھی مچردانی اخ وقت اخ اوس یم وقت مہو تو مچھو گٹکار اوس تلمت یت دنیا اس اندر تم ساتن اوس اخ پیر صاحب اخ تمن لکن دوا دیوان دوا کیا اوس دیوان یون کی دعا اوسک دیوان دعا اوس تمن ہند خاطر یہی زی تھی یم ساتن گرس اندر واتو تت گھ کمرس مز شنگن بروٹ پر یا ایہل مچھا چھینو ای مہو تو مچھو لا تو مس کرو تو اندکانی کنس تل یا ایہل مچھا چھینو لا تو اندکانی انا رجل غریب لیس بمچھردانی بس اخ غریب گروسا اخ مے چھ مچھردان تہ کن اور یم ساتن یہ دعا پرن یوان تم سات مہت مچھ غاب گسان اسلام آباد اسلام اسلام تہ مہمان نوازی کۄلگوم کۄل کنہ تہ کۄلیہ شُپین شین سیب تہ شو پلووم پتہٕ بٔڑۍ پٲدھل تہ چھکہ بڈگوم بٔٹھ بٔش تہ بیرابد سری نگر کچہ کدل تہ کتھ بارہمولہ سٕژ سکھ تہ شکس بانڈی پورہ ادب علم تہ آب سوپور ریڈٕ رۄپے تہٕ رب کۄپوارہ گوجہِ گُجر تہٕ آنچار لداخ سیکھ یکھ تہٕ پھرٛکھ خۄدایے ابر کر ہور کُن یور کُن وٕچھان یار میون کوکُن گوٚو تَتھ برٛیک دِیِو وارٕ وارٕ سڑکھا زٲیِتھ محبت زول ڈِزلٕکۍ پٲٹھۍ پَتہٕ ٲسۍ وَنان اینڈَس اَسہِ چھِ یہِ تھوٚومُت پرٛٮ۪ن اَرمان یا کرٛہِنۍ کُس گژھِ دیوانٕے تَس بالیار لَگیو ٹیٖٹ کِس پھیرنَس نہ لَگیو بَہہِ بَہہِ سوٗرِ ژَلنَس اَنیر خۄدایا ساجِد صٲب پَتہٕ چھُو چاے کَپ چیٚیِو یہِ کیٛاہ چھُ بٕتھِس گٔژھ بَلاے اَکھ پَرواے یِم ترٛٮ۪ن زَنٮ۪ن لَگان تِمَن اوسُے بِچارٮ۪ن پان مارے ولے ولے پان مارے ولے ولے او ماسریو نعمت کر چلے چلے او ماسریو بکتی او مکسر محمد عرب دیجر او ماسریو تل بکتی بو بلے بلے سہای چک یم بر زلے زلے سہای چک یم بر زلے زلے تے پان مارے ولے ولے بکر ی فون تے سوتو گو بیجی ماتری ونیو تل میانی ویجی آی لگے ناچی ماتر تی کم چی راتر رون گم وانس پٹھ لگ یا پاتھ رون گم وانس پٹھ لگ یا پاتھ نچا سی گام چی تی نچا سی شارچ ماتر یل تراو مری چارچ سیلی ری چا مکسر محمد اشرف کویت سنگر دبن ناچی جانی تی کرام چائی ڈارے محبتن راورو کر بار سہیلی سیر ون ساس جانی دار میم کر ٹائم پاس سارن یہ لونڈ نو سونم ککورے
بچس جرسی حکور یہو گئی دی مولو مچ بچوس گئی درومت امرنیو موشو چسلری پومت نبرنیو امرنیو دی نبی دبل پیک تول تاد سے یا چے مند چاون از چی تیری نام مسوتا مس نئی چوک پور ایک پستول خبر آداب تیو شنگریو بچم لیمبیاب رات گو بنل ال لج ہیٹ سو بی ٹور رواگنن پیٹ زگے وقت پیٹ ہلاک زکرا رحمت ڈار نش کیشس من چھر چھر اٹر ویری واجپائین اعلان کورمت یم تہ دنیا مز اوکل چھ مے پیتا پنن خون کڈن تہ بناک بہ ساری بے عقل فاروق عبدلن چھ اعلان کورمت ریلوے سن دوب کھن یمن مز ان کوکرن ٹھول دن ملکل موتن چھ اطلاع دتمز لکن جیت بیماری وتمس میون چھن وز ضرورت مفتی سیدن چھ اعلان کورمت اگر مے الیکشن زون بہ لاگک ژور ساس نوکری ترے ساس نک آب ٹنکی مز پانچ ساس لاگک پاور شہ ساکر ہسپتالس مز ایڈمٹ رات سائنس داند دتمس نو اطلاع دپک وسن آپریشن بلڈی ضرورت کی وہ ہمو زمیندار بیل سائنس داند دس بیاکا کتلا دپک وسن بکوچن ضرورت کی وہ لاگو مانگن رات ڈل گیٹن تو لال چوکس پانی لڑائی یم کن ڈل گیٹن دت لال چوکس ژور وہ لیکھو سہ شکس مین آف دا سیریز آئی نک لیکھ تہ گڑ رات پوتس تو کوکری میچ پوت کر بال کوکر پھٹ لال کوکر دے بچس میچ کوکر کے ترونزرم بچ کر ترونزر ایم کوکر دے مچ کے زون دے میں ٹھول تراو نہیں وانچ موسم خاطر کے جانکاری رات پہ شن بدل کوش شر گانڈ بدل پہ ہج کھنج رد بدل پہ ڈوٹ بش تو ہن ٹوٹ تی لگی میں کوٹ میں وچ رات خواب خواب زم نیول آب آب زم سیک سیک مز زم کھار با خدا سونا سوری ٹار ون تراو بلار خبر وات اند با خود سے سوری پھاند تے پٹ لکن پٹ بات پڑ داند فائٹس ایگزام نیٹ رپورٹ تم سی دوست ہن دوست سی ایگزام عمر صاحبس تے ون دی دیو ایگزام امی تان دے سب مومن عمر صاحب دوست تو جی باز عمر صاحب تے تو جا او کہ تا اس پیپر بڑا خطرناک مے ہا چھ باسان یہ ہو چھ یہ زانہ خدائی ون میس بچس تنویر صبر اگر رزلٹ وچ پانے بہ وچ رزلٹ کی مگر اگر رزلٹ وچ اگر بہ اکس کتاب فیل اوسے میون گھر یہ نا دم گھر کن تھی ون اکس کتاب فیل دج مومنان سوزی سلام خاص طور میں بچن دوبن اگر دون کتابن فیل اوس تیل ون دی مومنان سوزی سلام میون نیچو حس گو رزلٹ وچ یہ آو امس عمر صاحبس گھر دس عمر صاحب ساری عمدانی محمد مسٹر اکبر لون آئی ہیو سمپل کوشچن I want to know what you view so much in December-ing. That's exactly the answer. That's my mercy what I just say. Arnold Danda, I miss Mohan Kiya. I'm just born under Modi to Kwaza. Akbar Sahib Chuk Siyasta Ma Chapa Jini Kut Kut Kare. Chada, chada, Tsur Sun Tsura, Tsur Sun Tsura. Mula Chi Mima Tsun Na Tsan Tsur, Kuala Tsur Sun Tsura. Ekat. And I'm not a cookin' my like, cheered my innocent garden.